ءِ دارگ بلاہیں گپ نہ ایں، پرچہ کہ لیاری ءِ مخلوق ءَ ہما 7 روچ ءِ آپریشن بھی یاد ایں کہ لیاری ءِ توکا بجلی ءُ گیس بند کنگ بی، لیاری ءِ سرا گینگ وار نافذ کنگ بی، لیاری ءِ سرا ہما مردم حاوی کنگ باں کہ آ منشیات فروش باں۔ لیاری ءِ مخلوق ءَ ہما مردمانی ہر وہدا مقابلہ کتا۔ مرچی اے میرا ناکہ پل ءِ بندش لیاری ءِ واسطہ مزنیں گپ نہ ایں، اے بلوچانی واسطہ مزنیں گپ نہ ایں، پرچا کہ لیاری ءِ جند مزاحمتی گڑھ بیتا۔ آ مزاحمت تنیگتی زندگیں۔ آ مزاحمت ءَ اے پولیس ہلاس کت نہ کن، بلکہ مرچی مئے شمئے درمیان ءَ ہنچیں مردم کایاں گوشنت کہ آ اسلام ءِ نام ءِ سرا مارا بلیک میل کناں، آ یا لیاری ءِ نام ءِ سرا مارا بلیک میل کناں، آ دگہ ہنچیں گپے کاراں کہ بس ہلاس کنگی پادائیگی۔ اناں، شمارا پادائیگی نہ ایں۔ شما 7 روچ ءَ چیل چوک بند کتا نشتا بیتگے، گڑا شما مرچی میرا ناکہ پلا بھی بند کنے نشت کنے۔ میائے پلا چی، اے دھرنے چی پاد میائے تا، ایشانا باور بکنائینے کہ اے بلوچ ءِ صرف مزاحمت نہ ایں، اینو مرچی پورا ملک ءِ مزاحمت ایں۔ اے مزاحمت ءِ تہا مرچی سندھ بھی ہوار ایں، اے مزاحمت ءِ تہا خیبر پختونخوا بھی ہوار ایں، اے مزاحمت ءِ تہا مرچی پنجاب ءِ جند ہوار ایں۔ مرچی پنجابی ءِ جند کہ مہرنگ ءِ دیما نندی، عمران ریاض ءِ وڑیں مردم کہ معافی لوٹی، کہ گوشی ہاں ما اے چیزاں مناں کہ بلوچ ءِ گونا غلط بوتا، بلوچ ءِ گونا اے ملک ءِ قانون ءَ غیر قانونی عمل کتا۔ مرچی پنجاب ءِ پنجابی ءِ جند گوشی، گڑا پرچا لیاری مرچی ادا دھرنے ءَ نشت نہ کا؟ لیاری مرچی پاد نئیتیں، ادا ملیر ہواریں، ادا بازیں دمگ کراچی ءِ بلوچانی ہوارا، ادا بازیں کراچی ءِ مخلوق ہواریں۔ ہمدا وتارا مستقل مزاجی ءَ دارگی ایں، اے جہد شمئیگیں، اے مزاحمت شمئیگیں، ایشرا شما دیما برگی ایں۔ اے بلوچ یکجہتی کمیٹی مہرنگ ءِ سربراہی ءَ کہ مرچی آ لیڈ کنگ ءَ یک ہنچیں تحریکے بنتا کہ آ درستیں مظلومیں قوم ءِ یک امیدے، ہما امید کہ آیانا وتی قوم ءَ چہ نہ رستا، ہما امید مرچی آ بلوچ ءِ تحریک ءِ تہا گندگ ءَ آں۔ اے امید، اے تحریک پروشگی نہ ایں، وتارا ہنچو مضبوط دارگی ایں، وتارا ہنچو ہوار کنگی ایں۔ اے تحریک ءَ پروش کدی نہ وارت ءُ اے کدی بھی نہ وارت۔ بلوچ ہما قوم ایں کہ آئی ءَ چشیں دھرنا، چشیں لاٹھی چارج، چشیں مسخ شدہ لاش مارا پشتا نہ کنت نا۔ مارا ہما روچ بھی یاد ایں کہ ہمے پولیس ءَ سندھ اسمبلی ءِ دیما مئے مات ءُ گہاراں لٹ ءُ کٹ کتا، مارا برتگے جیلانی تہا بند کتگے۔ مارا ہما روچ بھی یاد ایں کہ پریس کلب ءِ دیما معصومیں چکانا مئے چست کتا برتگی، لٹ ءُ کٹ کتگی، بکتر بند ءِ توکا مان کتگی، وتی اٹلی میدان ءِ تھانے ءَ برتگی۔ مارا درو روچ یاد آں۔ مارا ہما روچ بھی تنیگی ہنیگی گپے کہ اسلام آباد ءَ چتو لٹ ءُ کٹ مئے مات ءُ چک کنگ بیتگاں۔ 2 سال ءِ شہرل کہ مئے زہگی شبیر ءِ گوارزکی آئی ءَ را لٹ ءُ کٹ کنگ بیتا۔ گڑا ما اے تحریک ءُ اے دھرنے ءَ پشتا کنزیں؟ اناں، مرچی ہمدا نندگی، ایشانا باور کنائینگی کہ لیاری ہر وہدا گوں وتی قوم ءَ وتی بلوچستان ءَ ہواریں۔ لیاری، لیاری نئے، لیاری بلوچ ءِ مرکز ایں، لیاری بلوچ ءِ مال ءُ مڈی ایں۔ بلوچ کدی بھی وتی مال ءُ مڈی ءَ یل نہ داں، وتی زمین ءَ یل نہ داں، وتی زمین ءَ، وتی مزاحمت، وتی تحریک ءَ چہ پشتا نہ کنزی۔ ءُ ما امید دار کہ اے تحریک ہنچو زندگ بی، ہنچو توانا بی، پرچا کہ شمئے درستانی ہمراہ۔